بسم الله الرحمن الرحيم سبحي گرجی صلوات سید انجا بکانی بغیر کہیں خطبے دے جو کو جو بہار ہوا دہ محرم کا گھٹ کھولی کائنات میں کچھ ہستیوں گزری ہن جی رنی ہن رونا وارو جی بھی ہستوں رنیوں ہن وہ سب رنیوں ہوئیں پانی پر سجا سجاد اج بھی قبر میں رت تو روئے سجاد رت رنو کرے شام کی بازار ہوئی ان بازار میں جڑی مر سجاد مگا جی اکیل میں رت جاری تھی علی جی دھی برسا جی نے دی سجاد پر تو جڑا جوان بھی یہ رت رونا جی سجاد تو رت روئے سجاد مگا جی اکیل جی رت ودی روئی فرمائے تو اما مکے بدائے تو جڑیوں ماں بھی یہ بازار ہلندی ہوئے نہیں یہ تو تھی بازار ہے کئی دکانے میں جو سجاد مولا ہیں باکر مولا بھی ہندا ہاں اور شام جا مریض عیدا ہا شام جے ٹائم ہوا کوری جے لائی یہ بازار نیدا دیدا دیدا جن مل سجاد مولا جے بھرساں گزرندا ہا سجاد مولا جے بھرساں دی چندا لگے کو بے گناہ کہہ دیاں اساں کے یقین نہ اساں جے کمے دعا گھر اساں کے شفا ملے سجاد مولا متے مو کرے چندو ہو بجو شفا ملی گدا شام جا مریض جڑے مل خوش تھی موٹندا ہا حکیمن طبیبن دے نہ منو سدا ہلیا منو شام دے زندان دے دروازے تے بکئی دی دے کان پیو ائی پٹ لگے تو وڈو کہی دی پان دی بیمار آہے پر اللہ جو قسم دعا جو گھرے تو پیو نہ اللہ ان دے دعا کی رد نہ تو کرے شام دی عورتوں ہلی ٹولو بنایو ہلو تلینن کا پوچھی چوں ذات جا کیرن انہن جو وطن کہڑو سید علی مقانی او شام جو اور تو سجاد مولا جی سامو آئیوں انہوں نے ایک عورت آج کا چلے تھی تمہیں اتنے بھی ہو شام جی زندان جی دروازے تا مائن قیدی کے اتھاریاں اللہ تمہیں حاجت قبول کرے سجاد مولا جی بھرسا اچی چیتی قیدی تو رستے تے بیٹھو تو کی خبر نہ ہے شام جا پردا دا اور اندر قید انسان ملندا اے تے شام دی عورت چلے سجاد مولا کے شام جا پردا دا اور اندر قید انسان ملندا سجاد مولا مت